السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ تھیندا کیا پئے، کیا خبراں ہن، کیا اپڈیٹس ہن۔ اڄ موسم دا حال حویلہ تہاکوں روز ݙینے ہیں، موسم بہتر ہے اڄ۔ اڄ بارش نہیں تھی تے نہ ہی کوئی بارش the chance یا سین ہے۔ بارش دا سین جیڑھے ویلے کل کلتھوں ہا، اڄ جیڑھا ہے بہتر ہے، بارش کوئی نہیں۔ اڄ کراچی اچ ہی خاص بارش نہیں تھی، تروکا پئے، بوندا باندی وی تھئی ہے، کتھائیں کتھائیں چھٹا وی مارے بارش نے، لیکن جیکوں آہدن نا فل یا تیز بارش، او اڄ بالکل نہیں تھئی۔ تے اڄ کل جیڑھی وݙی خبر ہے اینجھے ویلے دی، اڄ دی، او ہے عمران خان صاحب دی ضمانت۔ سپریم کورٹ جیڑھا ہے، چیف جسٹس یحییٰ آفریدی دی سربراہی دے وچ ترے رکنی بینچ بانی پی ٹی I Imran Khan صاحب دی درخواست ضمانت منظور کیتی ہے 9 مئی دے اٹھ کیساں دے وچ۔ لاہور ہائی کورٹ نے ایں توں پہلے خان صاحب دی درخواست ضمانت مسترد کیتی تے اڄ اے درخواست منظور کر گھدی ڳئی ہے تے نال نال اے وی آکھ ݙتا ڳئے جو پراسیکیوشن دے کولوں سوال جواب تھئن۔ انہاں آکھیے جو ظاہر ہے معاملہ ٹرائل دے وچ ہے تے ٹرائل کورٹ ہی سارے مدعے کوں ݙیکھ گھنسی۔ جیڑھے جیڑھیاں ڳالھیں وکیل صفائی نے اڄ آکھے نے تے اعتراضات پراسیکیوٹر نے کیتے نے، انہاں آکھیے اساں فیصلے دے وچ لکھ ݙیسوں کہ سارے جیڑھے ریمارکس ہن یا جو وی ہے، او ایندے ٹرائل تے اثر انداز کجھ وی نہ تھیسی۔ اے ٹرائل تھیوے، ملزم کوں ضمانت دا حق ہے تے اے اڄ باقاعدہ ضمانت ݙے ݙتی ڳئی ہے۔ ایں توں پہلے درخواست ضمانت باوجوہ ملتوی تھیندی رہ ڳئی ہے، کݙاہیں پراسیکیوٹر دی وجہ توں تے کݙاہیں چیف جسٹس نے وی کل ہک ݙینہہ آکھیا کہ انہاں نے دستاویزات نہیں پڑھے ہوئے تے ول اڄ بالآخر اے درخواست سݨی ڳئی ہے اور خان صاحب کوں ضمانت مہیا کر ݙتی ڳئی ہے۔ ایں توں علاوہ ہک ٻی جیڑھی کنٹروورسی ہئی، او سہیل وڑائچ the column ہا۔ ہک سہیل وڑائچ صاحب پاکستان دے سینئر صحافی ہن، انہاں نے ہک کالم لکھیا ہا، خاص طور تے او وی بانی پی ٹی I دے حوالے نال ہی ہا، پی ٹی I دے حوالے نال ہا کہ پی ٹی I جیڑھی ہے او 9 مئی دے حوالے نال معافی منگ گھنے تے ول خان صاحب دا کجھ جیڑھے کیس ہن یا ریلیف ہے انہاں کوں ملسی۔ تے اے بنیادی طور تے انہاں نے حوالہ ݙتا ہا ہک برسلز دے وچ تھئی ہوئی گفتگو دا، میٹنگ دا، ملاقات دا۔ اوندے بارے چ اڄ D G I S P R, یعنی ترجمان پاک فوج جیڑھا ہے، باقاعدہ جاری کر ݙتی ہے تردید۔ ترجمان پاک فوج آکھیے جو فیلڈ مارشل سید عاصم منیر صاحب برسلز آلے ایونٹ دے وچ نہ پی ٹی I دا ذکر کیتے تے نہ ہی کہیں قسم دی کوئی معافی دا ذکر تھئے۔ انہاں آکھیے جو 9 مئی دے ذمہ داریں تے سہولت کاریں کوں قانون دے مطابق کٹہرے اچ آوݨا پوسی۔ فیلڈ مارشل دی طرفوں کہیں صحافی کوں کوئی انٹرویو نہیں ݙتا ڳیا۔ جیڑھے کالم دی ڳالھ کیتی ویندی پئی ہے، او برسلز دا ہک ایونٹ ہا۔ برسلز وچ سینکڑاں پاکستانیاں فیلڈ مارشل نال تصاویر بݨوائن۔ انہاں اے وی آکھیے جو ہک صحافی اپݨی تشہیر دی خاطر اے کوشش کیتی ہے، کالم لکھے۔ بظاہر انہاں نے سینئر صحافی سہیل وڑائچ دے متعلق اے ڳالھ کیتی ہے۔ بہرحال، اے ایندے اتے تجزیے تبصرے سوشل میڈیا تے وی تھیندے پئن جو آیا ترجمان پاک فوج دی طرفوں ایں طرح دی گفتگو، ایں طرح دی تردید آ ڳئی ہے۔ تے ایندے بعد مدعا معاملہ کتھاں ونڄ رکسی، کتھاں نہ رکسی، اے سارا سلسلہ چلدا پیا۔ تے وزیر اطلاعات عطا تارڑ صاحب نے وی اڄ ایں مدعے دے اتے گفتگو کیتی۔ انہاں آکھیا جو ضمانت ملݨ دا مطلب بریت کوئی نہیں۔ پی ٹی I دے کئی رہنمائیں کوں ضمانت تے ہووݨ دے باوجود سزا تھئی ہے۔ تحریک انصاف عدالت اچ اپݨے دفاع دے وچ کجھ ثابت نہیں کر سڳی۔ قوم ڄاݨدی ہے جو 9 مئی دے واقعات ہک منصوبہ بندی دے نال کیتے ڳئے ہن۔ تحریک انصاف خود کوں بے وقوف بݨیندی پئی ہے۔ انہاں اے ذکر وی کیتے۔ اے جناب ذکر خان صاحب دی ضمانت دا۔ پی ٹی I نے سپریم کورٹ دے ایں فیصلے کوں خوش آئند قرار ݙے ݙتے۔ انہاں آکھیے جو 9 مئی دا جیڑھا بیانیہ ہا، او اڄ مر مک ستے تے عدالت عظمیٰ نے انصاف مہیا کیتے۔ او عدالتیں دے اتے انہاں دا اعتماد تے یقین قائم و دائم ہے تے امید ہے کہ خان صاحب دے اتے جیڑھے ٻئے کیسز، انہاں آکھیے جو